السلام علیکم جی، امید کرنا تساں سارے خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان نال تندرست ہوسو۔ اج نی ویڈیو بہت ہی مزیدار ویڈیو ہے، ٹھیک ہے۔ اج نا ولاگ ہے کہ اج جلنے ایک شاپ پر تے آفر لانے ہیں، تساں دسنے ہیں۔ ہاں جی، آئی گئے ہیں شاپ پر۔ اے بھائی، او ملازم بندے ہیں تے انہاں نے ولاگ نہ بنانے جی۔ ہاں جی ویرو، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اساں صبح بھی آئے ہیں، تساں نہ لبھے اساں تے، تساں بھی کوئی بزی سی ہو۔ او اج رزلٹ سانا جی، بنوں یونیورسٹی چ۔ ٹھیک ہے، ماشاءاللہ، کٹنگ ہونی پئی۔ بالکل جی، کٹنگ۔ تے رمضان آئی گیا، رمضان نی کوئی آفر لاسو؟ جناب، رمضان نی آفر ہی۔ جو کوئی رمضان نی آفر لاسو، بڑی سوہنی جی آفر لاسو عوام تی۔ جناب، رمضان نی بڑی خصوصی آفر ہی سارے بھراواں واسطے، سنگیاں دوستاں واسطے کہ بال تے خط نی جڑی پیمنٹ ہوسی، تے باقی جڑا فیشل ہے، او فری ہوسی۔ بال خط جڑا ہے، او 400 روپیہ ریٹ ہوسی، تے فیشل عید آفر نی طرفوں فری ہوسی۔ جڑا فیشل ہوسی بندیاں نا، او بالکل جڑا ہے نا، ہر قسم نی اس نے کریم تساں کی لائی جاسی۔ کوئی اے نہیں کہ جان چھڑانے آلی گل ہوسی، بالکل بندے کی پروٹوکول دتا جاسی اور اچھا کم کیتا جاسی۔ تے ٹھیک ہے، انشاءاللہ اے ویڈیو لازمی رجور آلیو تکی تے فائدہ اٹھاؤ۔ آئے ہائے، منہ چٹے کرو، لال لال کرو۔ اے چیک کری کنو، پیراں نی دکان چیک کری کنو۔ فیشل وی تساں نا ہوسی، چنگا فیشل ہوسی، ٹھیک ہے، کریم چنگی کٹنگ ہوسی، چنگا خط ہوسی۔ ہائے ہائے۔ انشاءاللہ ایک واری یاد رکھسو کہ کم ہویا۔ تساں سارے بندے رجور آلے آ تے کری کنو، دکان نا لوکیشن وی تساں میں دسنا۔ رجوروی باربر شاپ۔ رجوروی باربر شاپ ہی، ٹھیک ہے، انہاں نی۔ مین روڈ اپر آ جڑا ہے۔ تے تساں بندے ہن، اے رمضان نی آفر ہی عید تک، ٹھیک ہے۔ عید نی جڑی او رات ہوسی، اس رات تک جی؟ اس رات تک جی۔ اس رات تک تساں آفر ہی، فری آفر ہی۔ ہاں۔ تے بال خط جڑی مرضی کٹنگ کراسو، ہاں۔ 400 روپیہ، مناسب ریٹ۔ پورے سہنسے پھیری اچھو، پوری سہنسے، پوری کوٹلی وچ۔ اتنا ریٹ تساں کوئی نہیں دینا، ٹھیک ہے؟ پھر بھی ڈسکاؤنٹ دئی اوڑسن، کوئی مسئلہ نہیں ہے۔ ہاں۔ تساں کٹنگ چنگی کراؤ، یہ گل ہے جی۔ بالکل جی، ساڑا جڑا ہوسی تعاون انشاءاللہ بندے نال ہوسی تعاون۔ بندے نال ہوسی تے فیشل فری ہوئی گیا، ٹھیک ہے۔ میں تساں بائی سی، میں آفر آنساں، تگڑی آفر آنساں، ٹھیک ہے۔ اے آفر انشاءاللہ تساں سہنسے وچ بھی نہیں لبھن لگی۔ سہنسے وچ ہی نہیں لبھنی۔ ہاں۔ تے مکی دعا لازمی دیا کرو تساں بندے، یہ جیوں آفراں کی ندا اچھنے۔ آفراں کی ندا اچھنے۔ بڑے اچھے بندے نے، تے انہاں نے جڑا نا لائک تے شیئر تے سبسکرائب کرا کرو انہاں نے چینل کی، ٹھیک ہے؟ چینل کی سبسکرائب کرسو۔ ہن انشاءاللہ اساں ویڈیو اینڈ کرنے آں، راتی اساں 10 بجے ولاگ لاساں تے تساں اپنا نمبر ہی باسو جی عوام کی ایک فریٹی، کیاں کہ لوگ پوچھسن تساں کول، تے نمبر دسو۔ 03449000839۔ اے نمبر 24 گھنٹے انشاءاللہ آن ہوسی۔ تساں کسے ٹائم وی کال کری اپنا نمبر لوائی سکنے ہو۔ تساں نا نمبر لگی جاسی، تساں انتظار کرنے نی ضرورت نہیں پینی۔ ٹھیک ہوئی گیا جی، ٹھیک ہے جی، خدا حافظ۔ اساں ویڈیو اینڈ کرنے آں۔ ساڑی ویڈیو اچھی لگے تے ساڑی ویڈیو لائک تے کمنٹ تے شیئر کرنا۔ اے چیک کرو پیراں نی کٹنگ وی ہونی۔ خدا حافظ، دعا یاد رکھنا۔